مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ قومی سلامتی کمیٹی ءِ دیوان ءِ جارانک شنگ۔ جارانک ءِ ردا چیریں ادارہاں نمدی ءِ پٹ ءُ پول کتگ۔ پٹ ءُ پول ءَ درملکی پندل ءِ ثبوت نہ رستگ۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ہم دیوان ءَ ساڑی۔ کمیٹی ءَ واشنگٹن ءَ پاکستانی سفارت خانہ ءَ چہ دست کپتگیں ٹیلی گراف ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ قومی اسمبلی اسپیکر راجہ پرویز اشرف ءَ گوشتگ کہ پی ٹی I باسکانی استعفی ڈیھ سیل کنگ بوتگاں، قانون ءِ درشاں منظور کنگ باں۔ راجہ پرویز اشرف ءَ گوشتگ کہ استعفی دئیوکیں باسک چیمبر ءَ لوٹائینگ بنت ءُ گوں درائیں باسکاں یک پہ یکا گند ءُ نند کنگ بیت۔ سپریم کورٹ ءِ جسٹس منیر اختر ءَ صدارتی ریفرنس ءِ گوشدارگ ءَ گوشتگ کہ عزت ءُ شرف ءِ راہ ہمیش انت کہ منرب باز دستکش بہ باں ءُ لوگا برواں۔ چیف جسٹس عطا عمر بندیال ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ پنچ باسکی لارجر بینچ ءَ 63 اے ءِ تشریح ءِ بابت ءَ صدارتی ریفرنس گوش داشتگ۔ بنجاہی کابینہ ءَ چار نوکیں وزیر ہوار۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ نوکیں بنجاہی وزیر سوگند داتگ۔ نوکیں بنجاہی وزیرانی تہا بی این پی مینگل ءِ آغا حسن بلوچ، مسلم لیگ نون ءِ میاں جاوید لطیف ءُ مسلم لیگ کاف ءِ چوہدری سالک حسین ءَ بنجاہی وزیر ءُ بی این پی ءِ ہاشم نوتیزئی ءَ وزیر مملکت ءِ اگدہ ءِ سوگند وارتگ۔ مسلم لیگ نون ءِ سروک ءُ پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ گوشتگ کہ پاکستان ءِ معیشت ءَ نوں دوبر اوشتارینگ آسان نہ انت۔ عمران خان ءَ ملک ءَ بد اخلاقی ءُ گنڈہ گردی ءِ کلچر ودی کتگ۔ بلاول بھٹو ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد یک راجدپتری سوبمندی ایں۔ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءُ نواز شریف ءِ نیام ءَ لندن ءَ ہواریں پریس کانفرنس ءَ تران۔ پیسریگیں مزن وزیر ءُ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ ردی ءَ شر کنگ ءِ یکیں وڑ ءُ ڈول زوتاں گچین کاری کنائینگ ءِ۔ لاہور ءَ مہلوک ءِ مچی ءِ دیما تران کنان ءَ عمران خان ءَ گوشتگ کہ مئے جہد ہما وہد ءَ داں برجاہ بیت، داں وہدے نوکیں گچین کاریانی جار جنگ نہ بیت۔ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران نیازی ءِ ڈوپ ٹیسٹ کنائینگ ءِ ضرورت انت، کسے ایشی ءَ را اسپتال ءَ بہ با، ما سرکاری ہرچ ءُ درچ ءَ ایشی ءِ علاج ءَ کنائینگ ءَ ساڑی ایں۔ معیشت تباہ کنگ، میر جعفر نیازی ءَ پاکستان ءِ ہلاپ ءَ پندل سازتگ۔ پیسریگیں تہی کارانی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ آصف زرداری ءَ جعلی دستاویزات ءِ سئے وسیل ریٹیک۔ پیسریگیں تہی کارانی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ آصف زرداری ءَ جعلی دستاویزات ءِ وسیلہ ءَ ملک ءِ سیاست ءِ سرا قبضہ کتگ۔ اے ہون ءِ جنگ انت ءُ ہون ءِ گڈی ترمپ ءَ داں عمران خان ءِ ہمراہ اوشتاتگاں۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شازیہ مری ءَ گوشتگ کہ عمران خان ءَ اگاں دیمروی ءِ کار بکتیں، مرچی پندل ءِ ورد کنگ نہ کپتگ ات۔ پیسریگیں مزن وزیر بگوشی بنی گالہ ءَ کجام دگاں کہ آئی ءِ سرا 142 ملین کلدار ہرچ ءُ درچ کنگ بوتگ، قوم ءِ پیسہ بنی گالہ ءَ جنگ بوتگاں۔ I S P R ءَ گوشتگ کہ بلوچستان ءِ دمگ آواران ءَ سیکورٹی فورسز ءِ پوسٹ ءِ سرا ناشرکارانی ارش، ارش ءَ میجر شاہد بشیر شہید ءُ یک سپاہی ءِ ٹپی بوتگ۔ I S P R ءِ ردا فورسز ءِ پسہی کاروائی ءَ ناشرکار جستگاں۔ سیکورٹی فورسز قوم ءِ کمک ءَ چہ بلوچستان ءَ امن ءُ ایمنی ءُ استحکام ءَ نگیگ کنگ ءِ کوشست ءَ بے سوب جوڑ کنگ ءَ پرعزم انت۔